السلام عليڪم ابا، ڪهڙا حال آهن؟ خوش آهيو ني؟ صفا ائين ٽيٽ لڳا پيا هو ني؟ بس ڪلهه مان کي هن زيبيء جيڪا ڪال ڪئي، مان کي چوڻ لڳي، چي مانجي پٽ جي ٻڪي آ ۽ تون ته نٿي اچي سگهين. مان ٻڌايومانس ته ابا ڪراوا ڀاڙا ائين لڳا پيا آهن جو ماڻهو جو ساهه ٿو نڪري پيو پئسا ڏسندي ڪري. پوء مان کي چي، مان کي هڪڙي رڪيسٽ ڪيائين، اهو عرض ڇا الائي ڇا، مان کي ته خبر نالو به نٿو اچي، اهو ڪيائين ته چي ادي تون مانجي لاء جيڪو آهي سو هتو آمريڪا مون انگريزي گانو ڳائي موڪل ته مان هتي ۽ جيڪو آهي سو هلائي ڪري ڊيگ تي ۽ جهمريون پائيندس. مان چيو آهي اهو به صحيح آهي. هاڻي مان کي پهريون شرم پيو اچي، شڪي پئي ٿيان مان. مان چيو ماڻهو ڇا سوچيندا ته ماسي هاڻي هن عمر ۾ به انگريزي گانا ٿي ڳائي. بس پوء اهو فرمائش ٿي آ پاڪستان مون سنڌ مون مديجيء کون ان جي زيبيء جي. پوء بس هاڻي ڇا ڪيان. مان چيو ڳائڻو پوندو ني هاڻي ته مون کي. پوء هاڻي توهان جي پيش خدمت جيڪو آ سو مان اهو گانو ٿي ڪيان. ٻڌجانء متان مون تي کليا هو. مان ڏاڍي شڪي ٿي ڪري اهو ٺاهيان پر هاڻي ڇا ڪيان. بس پوء اهو جهمريون هڻجانء اتي. او some like one some like two I like one that's are you some like one some like two I like one that's are you I love you I love you I like you pray for you pray for you pray for you God bless you God bless you God bless you God bless you you are my life come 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 here me to me here most heart host so sweet me so sweet me some like one some like two some like one some like two I like one that's are you I like one that's are you my dear V I P my dear V I P my dear V I P most cheerful most cheerful so smart handsome cute beautiful most cheerful so smart handsome cute beautiful some like one some like two some like one some like two I like one that's are you I like one that's are you some like one some like two I like one that's are you. بس مائي مان تي ماڻهو نه کلائجانء قرآن کي مڃجانء باقي اهو ته مان هاڻي دل تي پٿر رکي ڪري توکي ٻڌائي ڇڏيو آهي اهو گانو جهمريون هڻو کڻي مائي تان رڪارڊنگ ۾ پنهنجي هن تي جيڪو آهي سو شوري جي شادي جي جيڪا اها وي سي آر ٿي ٿيل آهي ڇا هاڻي ته با نئون سي ڊيون الائي ڇا نڪري ويون آهن يو ايس ميموري ڪارڊ نڪري ويا آهن اسان جي دور ۾ ته اهڙو ڪجهه نه هوندو هو. اسان وي سي آر تي به وڏي جڏهن مان عمر وڏي ٿي ته پوء اها وي سي آر به پوء آئي آ. بليڪ اينڊ وائيٽ ٽي وي تي ناٽڪ رنگو ايندو هو پي ٽي وي جو. اهو جو ويٺي ڏسندا سڄو ڳوٺ جو وات پٽجي ويندو هو ته ڇا ٿا هلائين اهي ماڻهو. مان ته حيران ٿي ويندي هيس ته اهي ماڻهو اندر ٽي وي ۾ ويا ڪيئن. بس پوء اهو توهان جي لاء اهو گانڙو پيش ڪيو آهيانو. الله توهان کي حياتي ڏي. توهان کي الله خوش رکي. بس هاڻي وڌيڪ نه ٿي چوان اهو بس انجواء ڪيو شادي ۾ جيڪو آهي سو ڀائي جهمريون هڻو خوشيون ڪيو الله توهان کي خوش ڪري الله توهان کي ڪامياب ڪري مان صدقو.